سلام سلام دوستای عزیز، خوبین؟ جان شمو جوره؟ بخیرین؟ اوقات شمو خوشه؟ خوش آمدین در برنامه امروزی از ما که ما خانه فرزانه جان آمدم. دیگه چیز گفتنی درم که ندارم. آره، اینجا کم نقل نی ما بین خو، قسم میوه موخوری، دیگه هیچ برنامه هم نداره. دوستای عزیز مو لایک کن، سابسکرایب کن، دیگه کامنتای خوب بدین. دیگه دقیقه تا هیچ کس سیل نه، نه؟ دیگه مو تنها نیدین، دیگه تا آخر مو بیننده باشین. دیگه اول د امید خدا، دویم د امید شمو دوستای دیگه. بگی. خلاص دیگه، بگو. عزیزای دل سلام، امید که خوب خوش باشین، جان شمو جور باشه، جمع شمو جمع باشه. عزیزای دل باین قنجقه از میوه بخورین، اول بالاول. دویم دیگر مو یعنی میوه که بودک بخش آقای سروری و آقای کی رضا لالای فاطمه آقای آورده دی. فاطمه آقای امروز مریض بود، رضا لالای قد آقای سروری آمده نان خورده یک اطراف نوش جان شی، فقط نان بوته وطنی. یعنی آن کسته او میوه شوا نخورد، مو مخوری نه. شمو باین که نوش جان کنی یک جای. آره. خلاص شد؟ سلام دوستا، امید که خوب باشین، خوش باشین، صحتمند باشین، سرحال باشین، در هر گوشه دنیا که هستین لب شمو پر از خنده باشه. خیلی خوش آمدین در نو برنامه مهاجر میدیا. دیگه خوشحالیم که بعد از مدت ها مهاجر میدیا بلده شمو برنامه جور نه و در خدمت شما عزیزا هسته. دیگه مهاجر میدیا بعد از چند روز خیلی دیر میشه. دیر میشه دیگه، اگان تا 12 روز زیادتر میشه نه؟ که از مو احوال نداشته، مو از ای احوال نداشته. دیگه این امروز هم ده احوال گرفتن از مو جای شما عزیزا واقعا خالی. مو اینجا قسم میوه آورده، اقصا آورده. دیگه این میوه خدا گفتی قنجقه شما عزیزا شریک مونی. امید که از برنامه خوش شمو بایه، لذت ببرید. دیگه دلجا بودی، چیز کارام کردی، چند برنامه جور کردی نبود از ما. برنامه جورید نکن، خب. خب. دیگه محرم بود، دیگه محرم هم تیر شد، 13 هم تیر شد. دیگه این امروز برنامه جور کردی، دیگه برنامه از پیش نداشتیم دیگه. خب. آره، دیگه دو سه دانه برنامه خواندو از ایران، از خاطر چند دانه برنامه از اون شریک کرد، خواندو. خب. نشتو. دیگه نال گفتم امروز گفتم بایم خانه شما، شما احوال بگیرم. خیر بینی. خبر زو که کوچ کشینی نمو. آره. یا گفتم بیشت در خانه نو رفتین نرفتین، کی مورین، کی کوچ کشینین، کی پاکارینین. خب، خیر بینگرین. خب، عزیزای دل، شما خبر ندین، نه نه خبر میشین، مو اینجا خانه موری، یه خانه تیلو گرفته، آدرس نمیگی. یک روز شک نیست، شما پیدا شده خانه زون بایی. دیگه قرار که صبح بعد از ظهر بری، یعنی چی کنی، خانه پاکاری کنی. دیگه روز پنجشنبه بخیر کوچ برازین موبی ده او خانه. دیگه امیدوارم که او خانه قدم شی نیک شنه. دیگه امونجی بری ده خوبی خوشی زندگی کنی، دیر نمنی، یک 6 ماه بمونی، بسا کوچ کنی، یک دگه خانه دیگه بری. نه دیگه، ما خو نه. چیکار؟ بمونیم تا 1 سال، 2 سال. خب، از ما از این خاطر میگم که دیر نمنی، دیر کردم من در پیشیم یک ریخت بد میشه. بهتر امو یک 6 ماه، در 6 ماه کوچ کشی کنی که قدر آدم ده یک دیگه آدم معلوم شنه. دیگه از خاطر ما هم 6 ماه من از اونجا کوچ کنی، بور شنی، بر ده یک جای دیگه خانه بگیری، بس از اونجا ده یک جای دیگه. دیگه انشالله تا 6 ماه ما میگیم از اونجا کوچ کنی، ده وقت خوشی. دیگه این می‌قدر آبه فاطمه باید خانه پاک نمو کوچ فقط مو بری. آره، والا صبح یا خانه پاکاری داره، دیگه مو هم هستی. خب، عزیزا ویدیو اینجا از چینل از ما بیننده باشین، مو حتما کس بلده شمو ویدیو جور مونی و قنجقه شما عزیزا شریک مونی. دیگه خیر بینگرین که مو حمایت مونی خانه شما با. مزه بزی لگد منده چطوره؟ همو خوب شی مزه می‌ده. خدا مزهش خوب شه. عزیزا امسال خیلی قیمتی، خب خیلی قیمتی شده دیگه. از این پیش خیلی ارزانی بود واقعا چی. مو مقصد خیلی گام دادی که یک دری ره نه؟ یک دریش 5 کیلو میشه یا 7 کیلو میشه؟ 5 کیلو میشه اینجا. 5 کیلو، 5 کیلو را ده 250 میوردی، یا کیلو 250 از برای اقدامی میشه. دیگه اینا کس خیلی قیمتی شده. اینی سیو رم کس امروز بلده میمنور دادی. میمنو جایش خالی، میمنو خورده که یک اطراف. دیگه اینا مو جیگش نوش جان مونی، مزهش را سیل مونی چطور مزه داره. ریم خوب خوب سیو اینه. آره دیگه، از این قصه خاصه دیگه، بیش تا آخرش چیز کار میشه. دیگه دوستای عزیز، یا میمو داشت، آقای سروریش کویک داد، از رضا خرمی. رضا خرمی. دیگه او رفتک، ما گفتم یک برنامه بلده از ما جور کنیم. او وقت درس میدم بودک. بلده شی تمسه زنگ میمادک، رفتک که فرصت نداری، اگر فرصت بدید بلده برنامه جور نیم. دیگه او رفت، ما جگه شی امیتو بوی کده شیشتم، هیچ برنامه بلده نشد. اینو آلی او رفته، مو از سوز دل خو قصه آورده، گفتیم پیش یک برنامه هم بلده شی جور کنیم. خب. شما دوستا شریک. خب، عزیزای دل، چیزه، آقای سرور ما میمون کردم، خیلی وقت بود بلده شی زنگ زدم، گفتم که میمون شو، میمون شو. گفته که یک دفعه زنگ زدم، گفته که ده مج رفتم، نشد. دفعه دوم زنگ زدم، خدا خود جواب داد دیگه. خلاصه نشد که ما او را مهمان کنم یا دعوت کنم. بس خدا شکر، امی چند روز پیش از ریشخندی والا زنگ زدم، بال کده گوشی را. گفتم کی میمون شی؟ گفت خیلی پختن. گفتم نان بوته دوخت روش. گفت صحیح ماییم. دیگه امروز هم دادک، جای شما واقعا خالی. دیگه ویدیو اینجا در چینل زارا سلطانی بیننده باشین که سر شی کمره مخفی رفتم، یک برنامه نان بوته هم داشتی. دیگه خیلی برنامه خوب جور کده. بعد از این اینالی یگو جای دیگه موری برنامه جور کده، به امید از اینکه شما مر حمایت کنید. نه، حمایت نه دوستا، تا همین لحظه قنجغه از مو هسته. آره، دقیقاً. دیگه هم از شاید مور فراموش نکنه، حمایت کنه. مو تا حمایت از شما خیلی نیاز داریم. مخصوصا از ما خیلی نیاز دارم، خیلی زحمت می‌کشم. حالا ما هم زحمت می‌کشیم، به خدا ما هم قدر زحمت می‌کشیم، ما هم حمایت کنیم. نه؟ از زمان اون روز نان نخوردم به خاطر یک برنامه خوب شد. نه، خوب شده، خیلی خوب شمد بکی، نه؟ آه، برنامه. مقصد عزیزای دل سیل کن، سر ما کار نشد، خب؟ او کمره مخفی فاطمه. ای چینل آبه فاطمه. مهاجر میدیا. چینل مهاجر میدیا. مو سر آقای سروری مو تو داغ کمره رفتی، چون یک لحظه شما خوب بیخندین، شاد باشین، شنگول باشین. نه مو به خاطر شما کاران، نه دیگه طوری که مو پس دیگه یک دانه درامه شروع کنی باش تو که مو تر. البته ما در دل تصمیم گرفتم، فرزانه تا حال خبر نداره. یک دانه درامه قصد یک شروع کنی، زیول یک درامه کار کنی. دیگه در بین از مو یوتیوبرا رسمه خو که مو در سر یک دیگه خو فرصت طلبی نی، فرصت که پیدا شد کمره مخفی می‌گیری یک پله دیگه خو. شما در او قار شما بر نیه، قار نکن خو. کم ورختاشن که بیشتر یا جنگ نکنه، یک دیگر خو نزنه. یک دفعه ما سر فرزانه کمره مخفی رفتم، یک دانه دختر در کابل توخ کده اوره. شناختاش منه؟ آره، شناختا توخ کده، دیگه در گور کابه فاطمه چپ نکنه. از بستر من زنگ زد که ما ورختاش دادم که فرزانه تو چپ نکنه. نه، امروز سروریم خیلی لباش می‌رسید فرزانه رو چپ کوی کنه، نه؟ همین خوب دیست خبی کنه، میتر مکرد بی ساعت یا چی میمد تا بیداد خود، نه؟ خو عزیزای دل، کمره مخفی از اوش زاد را آدم اگه نفر چپ مخره، اگه آدم رو داو کنه. خو خیره دیگه، به خاطر که شما خوش باشین، شما خنده کنین، مو ای برنامه رو جور نی تقدیم شما نی. نگفتن هم نه، یک کمره مخفی خیلی جالب دیگه هم در رایه. اون سر یک شخصیت خیلی خوب، خیلی مشهوره می‌گیری، انشالله نشر مونی. شما فقط مورا چیز کار کنین، حمایت کنین، حمایت یا چینل ازا، چینل زارا سلطانی. دیگه این مهاجر میدیا هم حمایت کنین که نو مونتاژ ده، روی درآمد رفته بخیره. دیگه میگه اول نه درآمد که بردم، این دنزی ویدیو قسم می‌خورم که تور میدیم. دیگه او معلوم نیست که مار بیدیه یا ندیه، فقط در ویدیو قسم می‌خوره. نه، راست راست میگه. دوستای عزیز، چشمای از شما هم روشن، از من روشن که ما مونتاژ شدم دیگه تازه. دیگه امور کم کم کوشش کن، گفتیم کم کم کوشش کن که کم زیادتر شنه، نه؟ آره دیگه، اینا لی خود خواب گرفته که گوشت نیم نیمو بلش نخری، مقصد مو شیرینی ساعت سر مخری، خود تیلا دیه بولا دیه، مو شیرینی مخری. نه، شیرینی کو میدیم، مقصد یا کم یا زیاد، مقصد شیرینی میدیم. نه، مو کم قبول نداری. نه، او چیز در توان آدم باشه بکن، چیز که ما توان نه، چیز فاطمه، ما این نیم شو دلم قدر بریانی می‌خوایم. یعنی میوشم شیرینیش بدی. خب بریانی تلخ از هتل. نه، پیسه از خود چرا می‌گیرم؟ از خود مصرف. از خود مصرف. فرزانه لباسی میدی. نه، ما بازی نمی‌کنیم. شما فریبکارای گناوردارا. نه، به خدا ما بازی نمی‌کنیم. عزیزای دل، راست میگه. خب ما هم می‌خواستیم جشن مونتایزیشن بگیرم، به خاطر از اینکه یک ذره دیستیم بسته واز نی دیگه. شما دیستیم رو واستیم که ما امور مونتایزیشن بگیرم که این نفرات کسی ما واز کی بود، واز نمیشه، نمالا. به خاطر که از آخر میگه شیرینی بدی، نفهمم شیرینی مو مخری. خیر، اون ما می‌گیرم ولی معلوم نیست، شاید گو جای برم امور تشکیل بگیرم. خلاص، یک چیز دیگه رو گفتنم نه، شما نظر بدین که امی کار که ما تصمیمش درم خوبه یا بده. ما دل مه که مهاجر میدیا ر دمینج بیلم خود ما، بلده سفر یک هفته‌ای یا 2 هفته‌ای تا یگان جای را سفر برم. شما در بخش کامنت نظر خود بگین که ما ایر ببرم یا بیلم. و دیگه ای که ما اگه سفر برم شما ما رو یا نه. ما تصمیم درم، انشالله معلوم نیست کی سفر برم، یک سفر کوتاه مرم، یک هفته 2 هفته. نه، باید ما برم. عزیزای دل، نگفته نمنه که این دفعه فرزانه، جمعه خان هردویش ده مسافرت رهیه. دقیقاً. دقیقاً ده مسافرت هردویش رهیه. بس جمعه خان اونجا بره بسم امی نامردینه یا پیش کمره میه هردویشی. دل مه تی هردو خیلی دیگه دیر شده که مسافرت نکرده. کم کم دلم پم پم مونه که امی هردو ره یا کراچی یا اسلام آباد دمی غیتا یک چکر رهی کنم. از خوب دقیق معلوم نیست. مو مو تصمیم گرفته که خدا چه تصمیم رو می‌گیره معلوم نیست دیگه. اینا موگی که مو سفر مری، یگو اتفاق دور جان، دور جان مفته که مو سفر رفته نمی‌تونیم، مو باید نه، خدا نکنه، خدا اتفاق دور کنه، سفر تو بی خطر کنه. الهی آمین، الهی آمین. دعا. تشکر. از ما ویدیو دیگه. نه دیگه، انشالله ما اونجا فقط بلده چینل از خود زحمت می‌کشم. اگه ما دیگه ما خرچی ندارم دیگه، نه؟ ما هم ندارم، مجبوره که قرض کده برم از سر کپان نفرم که پیسه بدیم. اونجا کجا؟ اسلام اونجا. چند دقیقه شد؟ 12. خب بس دیگه. خب عزیزای دل، میوه رو خوردی، یک رقم مزه‌دار بود که جای شما خیلی خالی بود. خیلی مزه‌دار بود. دست شما درد نکنه. سر درد نکنه. نه که تبلیغات میشه. خب عزیزا، این میوه رو از دکان آورده. خب ما نمی‌خوایم مفت تبلیغات کنی. این میوه رو از دکان آورده دیگه. سیو خیلی مزه‌دار بود. شما خدا چون دسترسی ندارین دیگه جای با این میوه بخورین دیگه. به هر صورت شما خیلی کلو دوست دارم، خوش دارم دیگه. با امان خدا، شما در خدا میسپارم. دوستای عزیز، از آجه فرزانه نه. بای بای، خداحافظ.